بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ پاک فرمانیت قرآن مجید توکا، ہن لباس لکم و انتم لباس لہن۔ مرد جنین واسطہ لباس ایں، جنین مردین واسطہ لباس ایں۔ تو اللہ پاک ءَ وہدے کہ نکاح چہ بعد دو جوڑہانا یک کتا، تو اے دوئینانی حقوق یکے دومی سرا داتگ انت۔ یقیناً اگر دوئیں وتی حق و حقوقانی ادائیگی فکرا بکناں، تو قطعاً زندگی توکا آ پریشانی، آ مصیبت نیاہاں جو کہ کاہنتیں۔ حق و حقوقانی ادائیگی چی بعد بھی اگر کسی ظلم کا، تو صاف ظاہریں اللہ پاک ہمیشہ مظلوم بنا بی اور ظالمار اللہ پاک ضرور آئی بدلا گی، اگرچہ ظالم جندے مرد بہ بی یا جندے جنین بہ بیت۔ تو مرد و جن یکے دومی گوما جو مناسبت و جوڑ ایں، آنی ازواجی زندگی توکا چین سکون ہما ٹیما بی، وقتی کہ آ یکے دومی دکھ اور درد توکا شریدار بہ با۔ تو جنین آرا چیزی انچیں حکم اللہ رسول صلی اللہ علیہ وسلم داتا کہ چرانچی آ وتی لوگا خوشگوار کت کنت، آ وتی لوگا آباد کت کنت۔ جنین چاہے مالدار بہ بی یا خوبصورت بہ بی، جب تک آ اے گھرن نزان، اے طریقہ نزانت، اے تدابیر نزانت، آ کدی بھی وتی مردین دل توکا جاگہ کت نہ کنت اور آ ملکہ بنت نہ کنت۔ لہذا مردین ءَ را وتی بنائینگ ءِ واسطہ لہتیں حکمت ءَ چی پریں گپاں جو یعنی قرآن و حدیث ءِ نچوڑاں، ایشاں مردم بہ سمجھیت۔ نمبر 1، مردین آدم ءِ مرضی ءِ خلاف کوئی کار مردم مکنت۔ وتی ضرورت ءَ چی ساری ہمائی ضرورت ءَ مردم پورا بکنت۔ جیسے کہ انو گد استری کنگی ایں، مردین ءِ گد بھی ایراں، جنین آدم ءِ گد ایراں، جنین آدم ساری وتی مرد ءِ گداں استری بکنت۔ نان ءِ ٹیم بیں، مثال کے طور پر آ مردین اتکا تیار ایں تو آرا ساری ناناں بدا۔ مثال ادا چی کئیوں مثال درت کت کاں، اگر یعنی کہ الگ الگ نان ورا، مثال کدی بیت کہ جنین گوں چوکاں مشکل ایں، ساری اگر نان بوا منندی تو مردین آرا یعنی کہ خیال مکن، تو اے بازیں چیز ہستاں، اے چیزانی خیال داری۔ مردارا چرائی گنجائش چہ گیش فرمائش نہ کنگ۔ اگر مردین ڈنا چی پریشان ایں، کوئی بھی غمی پریشانی، وتی شیرکنیں زبانا آئی پریشانی آرا یعنی ہلکا کنگ، اے آداباں۔ اور کفایت شعاری یعنی قناعت کنگ، اے جنین آدم ءِ توکا بہ بیت، کم و پیسانی سرا یعنی کہ لوگ ءِ چلائینگ ءِ ذمہ داری، یعنی کہ وتی ہما ذمہ داریانی اپنائینگ، اے بھی یعنی کہ اے لین ءِ توکا اہمیں چیز انت۔ اور ہر کارا حسن تدبیر گوما کنگ۔ اللہ اکبر۔ مردین ءِ جو رازاں، آہاں کدی بھی شاٹ نہ کنگ، آ رازاں وتی کرا دارگ، محفوظ کنگ، کسی کرا آنی ذکر نہ کنگ، اے بھی ایشی توکا شامل انت۔ مختلف آڈیو توکا انشاءاللہ ما اے متعلقہ بحث کئیں، چیا کہ اے معاشرہ یک اصلاح انشاءاللہ۔ ٹھیک ہے؟ یعنی نو چلگا بر چیچو قسط۔